سلام كميت صنحو فتواتن كبراتن نايز يوتيوب channel تقتاتلتي نزعلت سحارنا لكم حاصرتن واناون زيناتات كم تلمد حزنا لكم قريبنا لنا فلما لايك شير سبسكرايب እንዳገበርኩም ክሳብ ፍጻመ መደብና ሓቢርኩም ናኽتصنحو በኸብረን ዕድም عقل صبيب هو زلو سرعة بلصقنا قبل علي إرتراويان تجارن متأنا سفيح كفاية كايد كم زلو عبز حالة فقنيات أبزينات ناس سبنا حق تاتي نيرو سرعة بلصقنا نزل تكبارات بمقتصال العلي سلسة شحن حمشة ميتن زبط حط أرترات عب تحت قيد أتيب بمال تمالي حفر كيبله بمنجستوين مرة خبيتاتو بيلو حبري تاخذ رجح تعزيمنا ينيرنا زمل علي سلسة شحن حمشة ميتن زبطحو عب تحت قيد أتيب زبلم زل سبات إرتراويان تجارن يوم قبل علي إرتراويان تجارن كم زي عينة قفعتات بدلاتن كابز الجمر العل حدا ورحي أقصير يركب الله سرعة بلصقنا زي عينة تكبارات كم زي فتسم فليتنا للينان كاب قد مشدش توارحات حيزنا أبوش تقطم عدي سابا زركب إرتراويان تنقاقتات كقبرو انت تخايل خعا كاب تهاجر قوة صمارات إتات كناديو صاوعيتات أقربنا نيرنا سرعة بلصقنا نكورا خوراتنا خلاباتن عم حبراو مرة خبيتات إرتراو خلو سليانا شعبية أيو أوشت إيطابيا زركب خلهم إرتراويان كأسر اللوم ويكعا أو التدراو معسكرات كداغون اللوم النابلو كسبب زحج ساعات قوسات يوم زكايد زلو سرعة بلصقنا كقبر زدل نجاراتن تكباراتن بزمم حبراو مرة خبيتات كنبو حزو على خورا خورنا خلاباتن مال اختتات محلاف كابز جمر العلحاد عامة تقطير يركب الله أزي قبل علي إرتراويان تجارن إذا جبر زلو كم زي عينة متنا سفيح قفان قفعتاتن بتطابق تساو أو مسلات كونينيتات إنما بتصير يركب الله سرعة بلصقنا أكلات صوت إنجن لناي محبر سب عالم سمع أذان أي تعدلوا من فيرجي سبورت تبهلت فتاريت ناي سبورت أقحو فيني كوليكشن سبهلو حدش تفريات تقريبا تاتكلمي أوزو صوت تمجلسي زم فريات زيهم نخبرت فلت إيرتراو تقدادا ماي بشكليتا بينام جرماي زتادالو مخانم أفليتا تمجلسي بينام جرماي أب قدم تورد فرانس سالسايناي مدرخ وددرات كم استعوت بمتكاس أبزو وددر زي استعوت بينون قدامين تسلم أفريقيا وتقدادا ماي بشكليتا مخانون أرديو نز تاريخاو عوتو أبقمت بمتاو بينام أهجراو ملكت عوتن صنعتن كخون بمخالو اتاتكال بسموناي قدم بشكليتا فريات كم زوصاتون أفليتا سرح كايد تاتكال أبزس معقل إزم فريات بين كوليكشن ناي سبورت موادر ترايزي كونس نعاوت بينام ونزقد سياميلم اتتقادادا ماي بشكليتا بينام إزم الباسات بسمون خواتو كابز قوارس ممع دلب غنزب كم زرخب من جتات حبيرم كوناتات تግራይ ኣብ ጫፍ ገደል ዝበጽሕ ይመስል ትግራይ ቅድሚ ሕጂ ዝነበረ ጥንካረኣ ሓድነታ ዝነበረ ዋላ እኳ እንተኾነ ሕጂ ግን ሓድነታ ተሸርሽሩ ኣብ ክልተ ተመቂላ ነንሕድሕዳ ክትናቆር ኣብ እትኽእለሉ ጫፍ በፂሓላ ብዘባደው ትግራይ ድማ እቲ ዝተፈርሒ ስጋኣት ፈጢሩ ዝነበረ ምንቋር ተጋሩውን ብዕሊ ከም ዝተጀመረ እዩ እንዳተገለጸ ዝርከብ ብፍላይ ኣብ ክልል ዓፋር ኣንጻር መሪሕነት ትግራይ ናብ ብረታዊ ቃልሲ ንምእታው ዝወሰነ ሓራ መሬት ብዝብል ውዳበ ዝፍለጥ ሓይሊ تمالي إناب زوادو تجراي مؤتاو تجلي صلا عوجرات أبزر كبسان علن عد قيحنون والتدرات كم استراقفو كيف لا تخيليو أزمن قصاص زيد ما نبزحات الشقلة تجراي نابكينات كتعت تريا تخينات كينات حتردي خون نزبل سقاتون بسوفي خنص على مخنيات كوينو صالحيو دحري استوسنو ساعات ما كالي إذا حزن زين أيو تسمعيو مس أحدثات سراويت مكل خال تجراي بدشكاس تحجزه ناي تغسله وقت كم استخيله إذا تسمعه أتتغسله وقت استخيله سن علن عد قيحن عبد استوحل خبابيتات وجرات مخانون كفل تخيل الله بيت عد وجرات نتقدين مهداجن زجبر ومن قسقاس نعدان نقرب اللي ركب عبيت عد وجرات أبز قداي فتحن من بار نخلت يوم وجنات شماغ بملعق كم ززاراربو نحد حدنا نبدأ مفتاس كنا أتيق بعن زبل ترر زبل قوام بمحزناي مخرح حسابهم كم زقربو بز مخنياتون نتنحدث دقائق زأكل تسامع زنبرناي تغسلو وتون هدأ خمز بلا كيف لا تخيل الله بز استفاد سما كبيناي تغسلو وتون أنت عينت قدعت كم زب صحن كساب حجي إذا ترجع صحابريتا بوجن كلتي ميلان يكون إمبار عمن قخلتي أموجنات بزل كعناب تغسلو وتمتاوجن نهزب تجراي لبز سبر تسفاز قرص كوين يركب بفلاي كاب كبير من حبر قطبا قلولا كنا
በሰላታት ኩናት ክሳብ ሕጂ ዘይወፀ ብሚልዮናት ዝቁፀሩ ተመዛበልቲ ኣብ ጋጉኡ ሓቂፉ ዝርከብ ቁፅሮም ውሕዳት ዘይበሃሉ ስደተኛታት ኣብ ጎረቤት ሃገራት ኣብ ከቢድ መከራ ወዲቆም ዝርከቡ ዜጋታት ዝሓዘት ትግራይ ሕጂ ዝኩሉ ፀገማት ተሰኪማ እንዳሃለወት ናብ ካሊእ ደማዊ ኩናት ማለት እውን ኩናት ሕድሕድ ንምእታው ምንቅስቃስ ምጅመራ ብዕሊ እውን ተኩሲ ምትኳስ ምስማዕ ዝመስል ልቢ ዝሰብር ዝሕዝን ዜና ከምዘየለ እዮም ብዙሓት ዝጠቕሱ ጉዳይ ዝሓዘንን ዝተቆጥዑን ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ወጅራት ንክልቲኦም ወገናት ብምዝራብ ተኩሲ ጠጠው ንምባል ምንቅስቃስ ዋላ እኳ እንተገበሩ ብዘላቅነት ኣብ መንጎ ክልቲኦም ኣሕዋት ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ ብሰላማውን ፖለቲካዊ መንገዲ ንምእላይ ሰፊሕ ስራሕ ከም ዝፅበዮም እውን ካብ ብዝሕ ዝበሉ ወገናት ዝቐርብ ዘሎ ሓሳብ ኮይኑ ይርከብ እስራኤል ኣብ ጋዛ ተኩሲ ንምቁራፅ ዝቀረቡ ነጥብታት ተስማዕሚዓትሎም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እስራኤል ኣገደስቲ ነጥብታት ብምቕማጥ ኣብ ጋዛ ን60 መዓልትታት ምቁራፅ ተኩሲ ክግበር ከም ዝተስማዕምዐት ገሊጹ ትራምፕ ኣብቲ ንሱ ዝውንነት ሩስ ዝተሰመየ ማሕበራዊ ሚድያ እቲ ኩናት ንኸብቅዕ ምስ ኩሎም ኣካላት ክንሰርሕ ኢና ኢሉ ትራምፕ ኣስዒቡ ሰላም ንኽሰፍን ቀጠራውያንን ግብፃውያንን ኣዘምዮም ሰሪሖም እቲ ናይ መወዳዕቲ ዓማመ ሓማስ ክስማዕምዐሉ ተስፋ ገብር ክቕበልዎ ኣለዎም ምክንያቱ ነገራት ካብ ዘለዎ እናሓሸ ዘይኮነስ እናኸፍአ እዩ ክኸይድ ብምባል ጽሒፉ ዕጡቋት ሓማስ ብ7 ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ እስራኤል ሃንደበታዊ መጥቃዕቲ ብምፍጻም ኣስታት 1200 ሰባት ቀቲሎም 251 ሰባት ጅሆ ሒዞም ምስ ከዱ እያ እስራኤል ኣብ ልዕሊ ሓማስ መጥቃዕቲ ከተካይድ ጀሚራ ክሳብ ሕጂ ከዓ 55647 ሰባት ኣብ ጋዛ ከም ዝተቐተሉ ብሓማስ ዝመሓደር ሚኒስትሪ ጥዕና ይሕብር ነዚ ሕጂ ትራምፕ እስራኤል ተቐቢለ የኢላ ዝብሎ ዘሎ ዕማመ ምቁራፅ ተኩሲ ዕጡቋት ሓማስ ተቐቢሎም ወዲዮም ኣይተቐበልውን ግን ኣይነፀረን ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁን ንዝመፅእ ሰሙን ብኣካል ክራኸቡ መደብ ተታሒዙ ኣሎ ትራምፕ ኣብ ጽሑፉ ኔታንያሁ እቲ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ኩናት ክውዳእ ከም ዝደሊ እዩ እምነተ ኢሉ ይደሊ እዩ ይነግረኩም እንድየ ዘለኹ ክውዳእ ይደሊ እዩ ይብል ትራምፕ ብሰሉስ ሚኒስተር ስትራቴጂካዊ ጉዳያት እስራኤል ሮን ሪፈርመር ምስ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ማእኸላይ ምብራቅ ስቲቭ ዊትኮፍ ጸሓፊ ጉዳያት ኣሜሪካ ማርኮ ሩቢን ምክትል ፕሬዚደንት ኣሜሪካ ጄዲ ቫንሰን ኣብ ዋሽንግተን ክራኸብ መደብ ተታሒዙሉ ነይሩ እዩ ኣውሮፓ ልዕል ሙቐት ኣብ ዝተመዝገበሉ ፈረንሳይ ፍሉይ መጠንቀቕታ ተመሓላልፈላ ኣብ መላእ ፈረንሳይ ልዑል ደረጃ ዋዒ ብምኽሳቱ ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ፍሉይ መጠንቀቕታ ሙቐት ከም ዝተዋህበ ተገሊጹ እዚ ዋዒ ኣብ ፈረንሳይ ጥራይ ዝተሓፀረ ዘይኮነስ ኣብ ደቡባውን ምብራቃውን ኣውሮፓ እውን ልዑል ደረጃ ዋዒ ክምዝገብ ቀኒየሎ ንፓሪስ ዝሓወሰ 16 ዞባታት ፈረንሳይ ኣብቲ ሃገር ዝለዓለ ብዝበሃል ቀይሕ መጠንቀቕታ ከኣትዋ ከለዋ ካልኦት 68 ዞባታት ኣብ ማእኸላይ ወይ ኣረንሻዋይ ደረጃ መጠንቀቕታ ይርከባ ብሶኒ 84 ካብ 96 እተን ኣብ ቀንዲ መሬት ዝርከባ ባሕር ዘየጠቃልል ዞባታት ኣብ ኣረንሻዋይ መጠንቀቕታ ውዒለን ሚኒስተር ኩነታት ኣየር ፈረንሳይ ኣግነስ ፓኒር ሩናቸር ከዓ ተራእዩ ዘይፈልጥ ክትብል ገሊጻቶ ጀነራል ሓምዳን ዳጋሎ ተኩሲ ምቁራፅ ኣይገብርን እየ ኢሎም ኣዛዚ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ሱዳን ዝኾኑ ጀነራል ሓምዳን ዳጋሎ ንሓደ ሰሙድ ዝጸንሕ ሰብኣዊ ተኩሲ ምቁራፅ ንኽግበር ዝቐረበ ጻውዒት ከም ዘይቀበልዎ ኣፍሊጦም ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ከባቢ ኣልፋሸር ንሓደ ሰሙን ዝጸንሕ ተኩሲ ምቁራፅ ንኽግበር ጻውዒት ከም ዘቕረቡን ነዚ ጻውዒት እዚ ጀነራል ኣልቡርሃን ከም ዝተቐበልዎን ምግላጾም ይዝከር ሱዳን ታይምስ ከም ዝጸብጸቦ ብዛዕባ እዚ ጉዳይ ሕቶ ዝቐረበሎም ሓደ ላዕለዋይ ኣመራርሓ እቶም ሓይልታት ቁልጥፍ ደገፍ ብዛዕባ እዚ ጉዳይ ዝተዛረበና የለን ንሕና እውን ነቲ ተኩሲ ምቁራፅ ኣይንቕበሎን ኢና ኣልቡርሃን ነዚ ጻውዒት ተኩሲ ምቁራፅ ዝተቐበሎ በቲ ኣብ ልዕሊ ሰራዊትን ነውርዶ ዘለና ከቢድ ጸቕጢ እዩ ክብሉ ገሊጾም እምበኣር ከስ ነዚ ዕለት ዝሓረናልኩም ሓፀርትን ዋናውን ዜናታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ቀጻሊ ብካልኦት ሓበሬታታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ